خبر سنسار جي هن انڪ ۾ پيش ڪري رهيا آهيون ڇتيسڳڙهه ۾ ٿيل نگر نگم چناون تي هڪ خاص رپورٽ. رائپور مان دليپ ڪيولاڻي خبر ڏني آهي ڪي رائپور نگر نگم جي وارڊ 32 مان ڪانگريس جي اجيت ڪڪريجا 2581 ووٽ حاصل ڪري ڀاجپا جي سونو سلوجا کي 1437 ووٽن سان هارايو. وارڊ 47 مان ڀاجپا جا شام چاولا 2172 ووٽ حاصل ڪري نردلي اميدوار کي 122 ووٽن سان هارائي جيت حاصل ڪئي. وارڊ 59 مان ڪانگريس جي ديپڪ ڪرپلاڻي 1315 ووٽ حاصل ڪري ڀاجپا اميدوار پريم برناني کي 115 ووٽن سان هارايو. بلاسپور مان اکنڊ سنڌو سنسار اي وي شتروگهن جيسواڻي خبر ڏني آهي ڪي بلاسپور نگر نگم جي وارڊ 29 مان ڀاجپا جي راجڪمار پمناني 1707 ووٽ حاصل ڪري ڪانگريس اميدوار وجي آهوجا کي 1201 ووٽن سان شڪست ڏني. وجي آهوجا کي ڪل 506 ووٽ مليا. وارڊ 39 مان موتي لال گنگواڻي نردليه چناء لڙي 1192 ووٽ حاصل ڪري جيت درج ڪئي. انهن ڀاجپا جي ڪشور وڌاني کي 426 ووٽن سان هارايو. ڪشور وڌاني کي 736 ووٽ مليا. موتي لال گنگواڻي ڀاجپا کان ٽڪيٽ گهري هئي، ٽڪيٽ نه ملڻ تي نردليه چناء لڙي ڀاجپا کي هارايو. وارڊ 43 مان ڀاجپا اميدوار اشوڪ وڌاني 1585 ووٽ حاصل ڪري ڪانگريس جي اين شيکر ڪمار کي 983 ووٽن سان هارايو. ڪمار کي 602 ووٽ مليا. وارڊ 58 مان ڀاجپا اميدوار راجيش دوسيجا 1991 ووٽ حاصل ڪري بسنت شرما کي 619 ووٽن سان هارايو. راجنندگائون مان اکنڊ سنڌو سنسار اي جي ڊاڪٽر ڪنجواڻي ٻڌايو هي راجنندگائون نگر نگم جي وارڊ 23 مان ڀاجپا اميدوار ڀڳوان داس سوني 1243 ووٽ حاصل ڪري ڪانگريس جي مهيش يادو کي 652 ووٽن سان هارايو. وارڊ 40 مان ڪانگريس جي ٽڪيٽ تي ممتا پنجواڻي 652 ووٽ حاصل ڪري نردليه اميدوار جوتي ڀوڄواڻي کي 255 ووٽن سان هارايو. هتي ڀاجپا اميدوار ٽئين اسٿان تي رهيو. جوتي ڀاجپا کان ٽڪيٽ گهري هئي پر نه ملڻ تي نردليه چناء لڙيو جنهن سبب سنڌي سماج جي ڪانگريس اميدوار ممتا پنجواڻي وجئه حاصل ڪئي. ڪوربا مان خبر سنسار ايو جي آنند مڌواڻي خبر ڏني آهي ڪي ڪوربا نگر نگم جي مهيلا وارڊ 5 مان ڀاجپا ڪويتا سچديو کي اميدوار بڻايو جيڪا 636 ووٽ حاصل ڪري ڪانگريس اميدوار گيتا مهنت کان 98 ووٽن سان مات کائي وئي. ڪانگريس اميدوار 734 ووٽ حاصل ڪري جيت درج ڪئي. ڌمتري نگر نگم جي وارڊ 11 مان سنڌين جي آپسي جنگ ۾ نردليه جيت حاصل ڪئي. اکنڊ سنڌو سنسار ايو جي امرت سندراڻي خبر ڏني آهي ڪي هن وارڊ مان ڀاجپا پورو پارشد راڪيش چاندواڻي جي ٽڪيٽ ڪٽي وجي موٽواڻي کي اميدوار بڻايو جنهن سبب راڪيش چاندواڻي نردليه چناء لڙيو. ڪانگريس نريش جسوجا کي ٽڪيٽ ڏني. هنن ٽنهي جي لڙائي ۾ 14 ووٽن سان نردليه شو اوم جيت حاصل ڪري ورتي. وارڊ 29 مان ڪانگريس جي پريتي بجاج ڀاجپا جي انجو منڌان کي هارائي جيت حاصل ڪئي. امبيڪاپور نگر نگم جي وارڊ 45 مان ڀاجپا اميدوار ڀارتي سونواڻي 725 ووٽ حاصل ڪري ڪانگريس اميدوار ساوتري ديوي کان ماتر 70 ووٽن سان هارائجي وئي. ساوتري ديوي کي 795 ووٽ مليا. اکنڊ سنڌو سنسار جي ڀاٽاپارا ايف جي لڪشمڻ ڪنگراڻي خبر ڏني آهي ڪي ڀاٽاپارا نگر پاليڪا جي هيمون ڪالاڻي وارڊ 31 مان ڪانگريس اميدوار نانو سوني پنهنجي ڀاء ڀاجپا اميدوار مڪيش سوني کي هارائي جيت حاصل ڪئي. ڀاٽاپارا نگر پاليڪا جي بجرنگ وارڊ مان ڀاجپا اميدوار دليپ ڇاٻڙيا جيت حاصل ڪئي. ڇاٻڙيا پريوار شروع کان وڏي ڀاجپا سان جڙيل آهي. انهيء کان اڳ به پاڻ ۽ سندس گهرواري نيلم ڇاٻڙيا به وارڊ مان جيت حاصل ڪئي آهي. سنت ڪنور رام وارڊ مان ڀاجپا اميدوار مينا سداما منڌان جيت حاصل ڪئي. هن کان اڳ به سداما منڌان ۽ مينا منڌان چناء کٽي چڪا آهن. مينا منڌان ٻيون دفعو جيت حاصل ڪئي آهي. ماتا ديوالائي وارڊ مان ڪانگريس جي ستيش تلريجا ڀاجپا اميدوار کي هارايو. ستيش تلريجا پوئين چناون ۾ ڀاجپا اميدوار جي روپ ۾ جيت حاصل ڪئي هئي. انهي کان پوء ڀاجپا جي موهه ڇڏي ڪانگريس جي سدسيا ورتي ۽ هن بادشاهه چناء ۾ ڪانگريس اميدوار جي روپ ۾ به جيت حاصل ڪئي. ان طرح ڀاٽاپارا نگر پاليڪا چناء ۾ چار سنڌي کٽي پارشد بڻيا. تلدا نگر پاليڪا اڌيڪش پد تي ڪانگريس رام گنڊلاڻي کي پنهنجو اميدوار بڻايو جيڪي 7000 ووٽن سان هارجي ويا. اکنڊ سنڌو سنسار جي تلدا ايف جي سنجي ڀوڄواڻي خبر ڏني آهي ڪي سنڌي سماج جي ڪانگريس اميدوار رام گنڊلاڻي جي خلاف ڀاجپا اميدوار جي پڪش ۾ پرچار ڪرڻ لاء ڀارتيه سنڌو سڀا جا پد اڌيڪاري ناگپور ۽ بلاسپور کان تلدا آيا هيا. ان جي باوجود سنڌي سماج جي ڪانگريس اميدوارن ٻن وارڊن ۾ ڀاجپا اميدوارن کي پراجت ڪري جيت حاصل ڪئي. تلدا نگر پاليڪا جي وارڊ 3 مان ڀاجپا پهريون ڪملا لالواڻي کي پنهنجو پرتاشي بڻايو پر عين وقت تي اهو فيصلو مٽي ڪري جوتي ناگواڻي کي پارشد جو ٽڪيٽ ڏنو جنهن سبب ڪملا لالواڻي نردلي چناء لڙيو ۽ ماتر هڪ ووٽ سان هارجي وئي. هتي ڪانگريس ٽئين اسٿان تي رهي. وارڊ 13 مان ڪانگريس سريتا ڀوڄواڻي 270 ووٽن سان ڀاجپا اميدوار جيا خوباڻي کي هارايو. وارڊ 16 مان ڪانگريس اميدوار منوهر گيهاڻي نردلي ونود شرما کي 144 ووٽن سان هارايو. ڀاجپا جا اشوڪ بجاج ٽئين اسٿان تي رهيا. ڪانڪير نگر پاليڪا، ڪانڪير نگر پاليڪا جي وارڊ 7 مان ڪانگريس جا مهيش ناگواڻي ۽ ڀاجپا اميدوار گجيندر يادو ٻئي نردلي اميدوار کان هارجي ويا. ڀاجپا اميدوار کي 167 ۽ ڪانگريس اميدوار کي 163 ووٽ مليا. وارڊ 13 مان ڀاجپا اميدوار ديپڪ کٽواڻي 476 ووٽ حاصل ڪري ڪانگريس اميدوار کي 149 ووٽن سان هارائي وجئشير پراپت ڪئي. وارڊ 21 مان ڀاجپا اميدوار اجي موٽواڻي 477 ووٽ حاصل ڪري ڪانگريس اميدوار کي 305 ووٽن سان هارائي وجئي ٿيو. تختپور نگر پاليڪا جي وارڊ 4 مان ڪانگريس اميدوار ٽيڪچند ڪاراڙا 654 ووٽ حاصل ڪري 467 ووٽن سان ڀاجپا اميدوار وڪرم سنگهه کي پراجت ڪيو، ڀاجپا کي ڪل 187 ووٽ مليا. تختپور نگر پاليڪا جي وارڊ 14 مان ڀاجپا اميدوار پرينڪا آهوجا 345 ووٽ حاصل ڪري 65 ووٽن سان نردلي سريتا کوسلي کي هارايو. مونگيلي نگر پاليڪا جي وارڊ 4 مان ڪانگريس جي ساوتري سوني 10,855 ووٽ کڻي ڀاجپا جي نرملا ڀوڄواڻي جنهن کي 6,739 ووٽ مليا هارايو. وارڊ 8 مان ڀاجپا جي ٽڪيٽ تي گيتا روهڙا 735 ووٽ حاصل ڪري ڪانگريس اميدوار جوتي روپواڻي کي 402 ووٽن سان هارايو. نواپارا راڄم جي گوبرا نگر پاليڪا جي اڌيڪش پد جي چناء ۾ ڀاجپا اميدوار انيل جڳواڻي 4,504 ووٽ حاصل ڪري نردلي وجي گويل کان 425 ووٽن سان هارائجي ويا. گويل کي 5174 ووٽ مليا. ڀاجپا مان ٽڪيٽ نه ملڻ تي هتان ٽيڪچند منگواڻي به چناء لڙيو ۽ 4107 ووٽ حاصل ڪري انيل جڳواڻي کي هارائڻ ۾ مهتوپورڻ يوگدان ڏنو. ساڻ ئي ڀاجپا کي پنهنجي طاقت جو احساس به ڪرايو. سنڌي جڳت جي خبرن لاء ڏسندا رهو خبر سنسار. جئي جهوليلال.